ሰላም ከመይ ቀኒኹም ዝኸበርኩምን ዝኸበርክምን ተኸታተልቲ መደብ ቅዲ ሳይዳ ኣብዝ ሓለፈ መደብና ከም ዝተኸታተልኩሞ ሓቀኛ መፃምቲ ብኸመይ ትመርፅ እዩ ዝብል ናይ ሎሚ ዕዱማትና ድማ ኣብ ግዜ ኮሮና መርዓ ዝነበሮም እዮም መርዓ ብኸመይ ክትሓዝ ዘለዎ ኣብ ዝብል ኣርእስቲ ኢና ክንዘራረብ ናይ ሎሚ ዕዱማት መርዑት ምባል ትሕሸና ወይዘሮ ቕሳነት መንግስቲ ኣብን ኣቶ ሻም ገብረ ብርሃን እዮም ክኾኑ ጓ ድሓን መፃኹም ምክንያቱ ካብቶም ወቕቲ ሕፅነትኩም ኢና ምንጢልና ወሲድናኩም መርዓ ኣብ ግዜ ኮሮና እቲ ናቱ ብልጫታትን ዝነበረ ዋላ እቲ ናቱ ኣታዊ ወፃኢ ኣብ ቤተሰብ ዝነበረ ከመይ እዩ ነይሩ ክትዕልሉኒ ኣፅቢቦም ብውሕድ ወፃኢታት ዝበለፀ መርዓ ክገብሩ ስ ዝኸውን ሕጂ ትረብሓ ንኩላትካ እዩ ነቶም ስድራ ቤትካ ነቲ መርዓዊ ነታ መርዓት ነቶም መፃምድቲ ማለት እዩ ኩሉ ሰብ ንስኻ ይድውዕል እስኻን ድኻምካን ኩሉ ግዜኻ ገለኻ ብሙሉእ ተባኺኑሎ ማለት እዩ ሕጂ እቲ ረብሓ ኣበይ ነይሩ ኢልካ ክትሓስብ ከለኻ ሕጂ ክትረኽቦ ይኸብደካ ሕጂ ናብቲ ውራ ዘይኮነ ሲ ዋላ ብሕደ ጂ እውን ክቕፅል ከም ዘለዎ ናብቲ ኪዳን ናብቲ ስርዓት ጥራሕ ሰብ ፎካስ ገብር ከም ዘለዎ ይፅበብ ይግፋሕ ሲ ወልሓንቲ ጥቕሞ ከም ዘይብሉ ጓል ካብ ንእስነታ ጀሚራ ብብዙሕ ዋላ በቲ ትሰምዖ ናይ ኣሕዋት ካሎ ትመሃሮ ገለ ብዛዕባ መርዓ ክትስእል እያ ትነብር ወዲ ኣይሓስባን እዩ ካብ ስድራ ቤት ከእንታይ ዓይነት ክስታያት መፂኩም ነሩ ምክንያቱ ኣብ ኮረና ምስቲ ምዃኑ ሕጂ ነዞም ደሰጋገሩ ብዙሓት ኣለዉ ዋላ ክትለና ጠኒካሻ ደይነስግሮ ዝበሉ ዓይነት ፋሚሊ ነይሮምና ዶ ምክንያቱ ወይ ካብቶም ቤተሰብ ኣቦና ደን ዋላ ይኹን ካልእ ሓዊ ክኸውን ሓፍቲ ክኸውን ክእል ደይትሰግር ምክንያቱ እዚ ነገር እዚ ንቕሩብ ግዜ እዩ ስለዚ ኣስጊርና ከምዚ ዘይንገብር ኢሎም ቁርብ ኣብትናትኩም ውሳነ ወይ ካብቲ ዝነበረ ምክንያቱ ኣብታ መዓልታት ኹንያ ነራ ሻም ኢልካኒ ካብታ ዝተመደበቲ ከዓ ኮረና ኮይና ሕጂ ካብ ኣደይ ትሰግር ኢሎም ድተዛረቡ ዓይነት ፋሚሊ ወይ ከዓኒ ካብ ቤተሰብኩም ድዮም መሓዝትኩም ነይሮም ዶ ነይሮም ዶም ንኣብነት ንዓይ ገዛይ ሕጂ ከምኡ ማማ ድሓን ኣፍታ ዘላታ ክትብል ከላ ባባ ግን ዘይሰጋገር ኢሉ ነይሩ ሕጂ ወላ ስኻ ክሳይ ትኾን ኢካ መጀመርታ ግን እቲ ኣድቫንቴጅስ ዘይረኣየካ ምስ ኣተኻ ፅቡቅ ገይሩ ዝረኣየካ ዋላ ከ ኣተኻዮ ግን ሲ ንምንታይ ዕላማ እዩ ዝሰጋገር ዘሎ ማለት እቲ መርዓት ኪዳን ንስኻቶም መፃምድቲ ኢኻ ትሕጎሰሉ እምበር ከምዚ ሰብእቲ ሰብ ዝእከብ ገለ ጥራሕሲ ኣይኮነን ኦኬ ቲ ሰብ ክህልለዎ ዶ ምስኻ ግን ተኣውራ ነገር ሲ መን እዩ ዝሕጎሰሉ እጂ እቲ ምስግጋር ነቶም ሰባት ኢኻ ተሰጋግረሎም ዘለካ ማለት እዩ ነቶም ምስኻ ዝውዕሉ ሰ ሆ ንክብሉ ምስኻ እዩ እምበር ንዓኻስ ሸዓ ጌርከ ከምቲ ዓንቶ እዩ ዝበለና ማለት እዩ ኣምላኽ ማለት እቲ ኺዳን እዩ ዘገድሰካ ኢልና ነቲ ውራይቲ ኮይኑ ኦኬ ከተሰጋግሮ ክደሊ ኢኻ ግን ዘየድሊ ወፃኢታት ብምግባር ከዓ ክሳራታት እዩ ክበዝሕ ከምቲ ቅድሚ ሕጂ ዝነበረ መርዓይ ክኸውን ማለት እዩ ዘየድሊ ወፃኢታት ኣብ ዕዳታኣት ንዑቅ ትከፍል ገለ ብዙሕ ድኻማት ኣለዎ ማለት እዩ ኣብኣትኹን ኢልካ ምስ ወሰንካ ግን ዋላቶም ስድራ ቤት ሽዑ ምሳኻ ይሕገሱ ሓደ ወላ ሓንቲ ወፃኢታት እዮም ዘይገብሩ ብጣዕሚ ይውሑድ ወፃኢታት ከምቲ ኖርማል ካብቲ ዝነበረስ ኣዝዩ ብዕፅፍታት ዝወሓደ እዩ ዋላ ብሕጂ እውን ክቕፅል ዘለዎ ኢልካ ኢካ ትተባባዕ ካልኣይ ከምዚ ከይብሉ ዝበለስ ከይተባሃለ ዘይተርፍ ዓይነት ኣባህላይ እንታይ ይብሉ ገፊሕ ተገይሮም ዳክስተካክስታይ ከይብሉና ከይብሉና ገሌ ነይሩ ሕጂ ግን ከይብሉንስ ኣይበሃሉን እዮም ከምዚ ኮሮና ዝበሃል ምሻሎ ኣሎ እቲ ኮሮና ስለ ዘሎስ ዳክስቶ ዘይዓደምኩምና ኣይብልዎም እዮም ከይብሉ ንገለ ዝበሃል ነገር ኣብ ውሽጦም ስለ ዘይብሎም ዋላ ንሰሙን ክቕበልዎስ ይተባብዑ እዮም እቶም ስድራኻስ ሕጂ ይኹን ዝበልካዮም ስ ኦኬ ይብሉ ሽዑ ምስኻ ክሕጎሱ ካ ትሪዮም ካብ ሶኒዕ ዳ ምክፋል ዝነበረ ምስኻ በቃ ኢንጆይ ይገብርዎ ምክንያት ወፃኢታት የለን ክሳራታት የለን ብኣቕምካ ከከምታናትካ ገዛ ኣብ ሳሉን ብውሕድ ወፃኢታት ስለትገብሩ ኣዝዮም እዮም ዝሕጎሱ ነቶም ካልኦት ደቀሙን ከምኡ ክመርዕዎም ይተባብዑ ናይ ሓደ ዘመርዑ ዝነበረ ንሰለስተ ኣርባዕተ ዘመርዑ እዩ ብሓደ ሓዉካ ሓፍትካ ዝውዳእ ነይሩ ሕጂ ግን ነቶም ኩሎም ኣሕዋትካስ ብናይ ኩሎምሲ መቃቂሎምስ ከመርዕውካ ይኽእል እዮም ምክንያቱ ዮም ህርውካ ከመርዑካ ናቶም ሓላፍነት ስለ ዝኾነ ኩላት ከዓ ሕጂ ትረብሕ ማለት እዩ ሕጂ ዋላ ንሶምሲ ይድግፍዎ መጀመርታ ይረኣዩምኒ ሰብ ዓዲምካ ሆይሆይ ገለ ጥራሕ እዩ ዝረኣዮም ድሓር ምስ ረኣይዎ ገለ ግን ኣዝዮም እዮም ዝሕገሱ ይድግፍዎ ከዓኒ መጀመርታ ክቕየር ገለ ዝብል ሓሳብ እኳ ዝሃበ ሰብ ይረኸብኩ ነረ ሓቂ ሓይሽ ማለት እዩ ዳሓር ግን ብኻ ኢልናዮ ዓይነት እያ መስተን ምስተመርዓኻስ ኣተመርዒኻ ሰሚዕ የብለካ ምሽ ወ ሕጂ ከምዚ ኢልና ወርሒ ሸሞንተ ጌርናዮ ምሽ ትብሎ ኣብ ኮሮና ሓይሽ ኢልኩሞ ይብለካ ወከምዛ ናይ ፃዓሉ ገይር ያ ነ ኣሕፅር ኣቢለ ከላ ወዲእናያ እብሎም ሕጂ ስንብድ እብሉ መጀመርታ ዳሓር ግን እዝተብህልዎ ምሽ ሓቂኻ ግን ከኣሙ እብለካ እትሰብ ማለት እዩ ሕጂ ካልኣይ እንታይ ይደሊ ክረትዓካ ደልዩስ እስእን መርትዒ ከምዚ ደይ ትገብሮ ነርካ ደይ ትቀይሮ ነበርካ ወይ ደክፍሖ ነበርካ ኢሉስ መርትዒስ እስእንልካ ኣሓቂኻ ብል ብኸመይ እሱ ኣብ ቦታ ካ ኣትኖ ሽዑ ይርዮ እቲ ዘሎ
نبرتات دلوا خلو نجارات مالتي مسرعي شعو اها حق خيخا إلو عاتو مالتي حجي بوزح أب مغيار ألات دبل دخونا حب دق سمع قوي نبرنجن كم حسب جن كم إلى حسب نير أنا هان إن كيرو دم مخا تبل حجي كت كيرو تحسب كل حاجة جن كله زي ولا أنا تحسب كم أنا خلص تبوز حسب كعدم دلوس نخمت مالتي بر بزعبانان بزعباتهم ولا الدين حسب بس هاي نوركن مالتي كحسب خلص أها كسب بخي ترف كسب بخي ترف تبلو ينبر بزعبات نات كارف حسب كاس يكون ندحر كابخا جنبير كان مسؤول دخان ندحر ناو أمازين كانت أميت كانت نجرجن كت كيرو بجد يا خاص تيتخون ما تيس أب كم زد الله خون على الله أتبي بكحد قبر الله كدبلة تخون على الله الكانت حاسبوس قدني دخون مالتي تم قف حسي ترقم كم زي بلوس أتبي كانت استوى له مالتي لزي نجرزي كم بحالي مالتي مهنياتون إحنا بحالنا يمقفح ورايتي نيرونا اب كل نغر مو حقمتي قسانت كتبلنا صنحت كاني زياره تاتربحي تكون زلاس قال السيت يا منياتو مسمولو نغر كا تجمر الله خا ولا خمس ناي سرح سبت خوينا ملو نغر كسع زلوا ات نغرات تمعراري خيل مالتي ولا تمونغو خاز مت بخوم نغرات مفحفحو ندا غود له خمس خيد ياك نغرنا صنحا قسانت سلاز كم بحال خوينو نخ خيد از نغر ازي منات كورونا طرح زي كونس امصي ولو كم بحالي ساري صخ خيل بفلاي كاني امن اسيات مالتي كمزشام دبل كانا ولا نسيتي ازيا كم تقفح ولا بقى بهري ناي مرع انا غير سبق الساعه تقفح تدل نبر ود والحنتي اللي كانا محجي تا ولا نسيت خبزح نعات ربح انت خويناس انت يا خبر زلو كم بحال خوينو كخيد تخوين امن اسيات كب خمي كسر زلو تبزح كزي كم زي تغتصل تخوين حدا نغر صبو تبايلو تغتصل تخوينو ربحاتاتيو خراي دلو كله كزي مالتيس تمزنو بش ربحاتاتون كسارو مزين كاخا تغتصل مالتي حجي اذن غير زخاني مالتيس نحنا صبو سلا نبرنا اتنا سلا السما غرنا يو تراي ديكونس ولا خلوت ابز غزيناتنا تمرعو تنحاتهم كمان كبتم مرعون مرعاتن كم زناتنا ملسي تزيكوين دبلت ملسي تراينا كنركب نخيل لمنتاي نعم دربحهم نعم تخسوا من تراي دوزح مالتي اتخال انتي غوديلو تيلكاسي اتسب ماتش مساحه خوغوسن مساحه بل عنكسات انت زيكينو كالو خغبرو زخل ولا حنتي نبرن ولا نت سب تسرحو خما نت تدالو ابغزا خما ادكام يكون نت متي دي حغزاكا بخمي تنت غبرن كلاتن قصرات وسنات سلا زخونا مالتي حجي حدا نغر كاخغصل ويد ما ختابع تخوينو خا انتي غبر دلو تيلنا خاني بزعبات دلو خناتات ويد ما بزعبات مرعى نبلو دلنات يا غبر نايت مرعى دلو رديتن حسابن انداتا لووطا نخمات ستخوينو اتسرب حتات نايز حجي دلو مرعاتات كرلو اتسبيب كامقبارسي نماني دربح إلو استبعيلو نوعو مزينو يو ختمت دلو ماتيو نوعو ختمت تخوينو خا حجة حدا زي جميع نيادن لنا مالاتيو كالا كومو دو مسالة خامش نتي قربيتو نتي زحالف مرعا زحالف خاو تموكرون دا وسادة بزوح تبقنا قرن بزوح طومهم كمزلو نخستبعيل قليلي زخون اللو مالاتيو حجة بخوموس سايك كبر خيلي كتابعا كغتصل كناوح خيلي مالتي زي عم نسيت كتب كلها زرحقوا مرعد راح زي يكون زقربوا خان نفلتهم قالوا انت اوبورتونيتي تتقاملوا كورونا مهانوسي بقى جود ريزن يلوم حسبوا مو تصبيو زدلي مو جنتهم حبرتسب وين فاميلي مش قالوا كستايز غبروا منيرو فاميلي ها كيبلوني يلو خاز بلوني روحجي انا انت زبل من نسيت مالتي أبز تأبي كم زي عجوا كورونا دي كورونا ها كوداي ولا بده حريقو لما الأساسي عجواكم كم زي مش بفاينانس جالس كتحازو خمسة يقولون بوحد وضع تاس تبقو نجار كجبرو خمسة خلوسي كستو علوه خمسة لو كقطز لو نجاري خاني كطبعا بقطبعا دي زبز حساب زي شجر بوزح وضع تاس لزلوس بخم زي مرعو زحت مفلتو مالو كطبعا وضع تاس لزبز حمل كم زي بلين كم زي بلين قال عجى كل سؤال قدي لهم بوحد وضع تاسي كم رعو خمسة خلو بفلاي من الأساسيات مالتي السوسي كم زي كم بيك إيشو كحزو خم زي بالله سأزوي حق جازو إزي هج قطز اللي هو نجاري في اللي عمل استيات كأخم مهورات كم من استيات مش توم سدرابيت توم من استيات تزل الوقت كم السوم كل وقت يقولون يوم عتيس بتبه هالي يوم بزخادو قاله هج زخاك كم زي كابت تصبوا وهالي كم عبل زلوا ويبلانا قطز زلوا بوحد سني تصبوا نجار كتقبر كم تغل بسنك قط أباس كابت اللي تتكسك تعرف كم زي بالك قطل زلوا يبل بفلاين من سيات وزعيتاتهم واحدهم بوحد وزعيت صبوا نجار كجبر خمس كيلو سير إيه كمان تزبل والله نشام كهم زخم لنا أنا حزيرة في قفة وأنا سيد تخوينا ترى تربح عن النسان ترى وينها نسان ينزيادة تحاسب كحزو زلون كينو يسمع كمالتي
ت من الأولين كلكم عدنا عفوا كباكمي. نحنا مش بهلي كبرت على الناقلة بوزح سب أكيد كان مرعو بهلنا يكونن. بس بهلي يلك خد دفير كخزارة ولا تقل لجر سايكونن. أنت لا تتصنع أكيد لا لماديو مالتيو حجي. ولا خن بهل تيرنها بهل خا كلوات مستدل خنا تتخيل كلا خا تزكيلو نعها يتغذى كيد اللهم بر نعها دسام معك يكوني دلوا مالتيو حجي نعها دسام معك خون تليو إذا ما مستيت تخيد دلوا نجرات كلاوات كخيل دلوا نجر خون الله مالتيو حجي بخمو تين إحنا حزنا دلنا بهلي وإذا ما خمس خون الله إلا دلنا كنلوت عن كلا لنا مالتيو نيني نستقبل نتناي دلنا زناي زناي كورونا ناي كوفيد 19 كنا تتكون نستقبل نين لا نستقبل اتخمو تجيرو تمر عهما حليفوس كل سبس تحجسوا باهلو كل بخلص عقبدو علو يخاطر السبب بعد يحجي نحنا نتنا سلد ملسنا مالتي نتخلى هات النحتو نتهم ولدنا ولا تزحتو تخمان كم بلو مالتي حجي نخل ربع حسلد اللو كلاي كم زي مش نو خون يبلون الكاتو حزو نجر كلون يبلون مالتي مستد الله خونا تاتن مستي دبلت دربة حنا تتق من نبلون كنو قاعس ده حشي مالتي ولا من نسيت وين كاس كمو مش من نسيسين دهرك الله سيتوقينو نايم متعي بخمس نجار زجر خلصون نتمتعي وخاخد أبون كسرتون خلال له مالتي لما حسبك نزول نجار عبيد مخانيو زنجار نازلو مالتي قال أهم زي تناي كورونا مرعست تتقم تاتو ترحيو بفلك أنت أقول لنا مش مليرنا هجي كم زي نتهم سدرابي تالو نتسوى يالو سبيشال هانت أقول هجي كم زي حدا بتبقى من جمار تجمر كي تشجرت مس مولو فاسيليتيز اللي وحدار تجمر لنا زي تعاد أدفانتيجو مالتي قطل كازلو كالاي سب أبتكيدان فوكس قبر كم زلو مالتي سي نابت سرعات راح نايسن بترح كم تعنتو يزبل لي مالتي كم خون كم زي بلو من أساسني نفط كيدان تراح ماتي بقى ولا مش بفلت ولا يزمر عول لو قال هجي كم زي عزي غاز كتسبوه خم تخيل ولا وكم موكس ونتون تخيلها كم زي كاب عبيت وريات قبرسي أب ناي كورونا سمر عنا لنا نو تم بحجي دمر عوس أما أنا حاتي تمكم رعو اليوم كده من تيار بحن قد آتنا اللوسي تبغى يركا كنت نقوله مستقلي خامالتي كم زي كله خاني مش هالو كم زي قفي حسلز قبر كاسي تبغى مالس كم زي كنا بوح رسيد تبغى تقبر كم تخيل مش كلات كأخا خات الدقاقة توم سدرابيتك توم فاميلي ناي سدرابيتك زي حجزو تم توم تتعمد تغاني كلات كات التحاجة كز أما ترى شان تقول هون عاب حجز والتي مغناطوس توم فاميلي ها خم تبلم أبو خنات دهنا لو ناتوم نكلتي أم فاميلي بزح وقت عيتها توم زجبرو السو كله ناب توم مرعوتي عتاو خون جز من نبرتهم من حدارهم من دقهم قالوا والتي التساو أيون كم والتي كم زجيرة خم زجيرة نعملت نبرتات تات سو جاز يخمر عند حدا اللي خوين ويجاز على جلز بتخوينس يوحد له اللي توت زعيتات بت سيف زجبروس بوك جبر خليه تاول كعب عبي أمر عبوز هو زعيتات تجبر تنيرة كل سنة نبرتا حاجة زك خوني مالتي حجنا سامور ترى بحيس لا تخون كم زي عب كورونا أوان راح زي كونس ولا بحجك قتل زلوي وتي تاوي تصبوي كم هو كسر أنا حتى نايح قليل أنت ما بكورونا بكورونا سمر عنا كم كم زنا برا مش هلا كم زي تصبوا كم زنا برا ولا حد نجر كم زي يقول لك بفلا إن تندك أنا شو ولا حد نجر كم زي يقول لك تمسأل فيه لو قال كل عبوتي جيت ورايات راح يزوحد تقوم قادو حما وتروس قال زنا برا شو يزوحد تدخامات توت أي تاتي روح دمر ولا حد نجر زي ترفكة حتى لزق فحكيش زي ترفكة جلس أي كي مسلك كاسي نحن ناس تصبوا أبنتينا تزلوس كم زلوا إذا خير من هاتو أتبي بكايت راح يخمر اتناي مسألة لو تقدر تقول كايت نبرة ساعة سألو سألو كله يقدر ترحي و بوحد كني خون عبتاز يكفع كله قدام سنبت قال خون كله هتجي كم بقى حنت سنبت تام عالت تروح عندي هات قبرة تسأل قال مش تنزل لوا كت قبرة انت جالس كت قبرة استغى هم زخ هول حدا نقدر سأي تعرفني ها زعبي السندي تسبب مزحزو كم زخ بزح نقدر تعرف مو بقى بنيش اللي جزء زتمر عخي يز مسلو بفلان تناول مالتي قفع جالس لنا دلي قن بقى أبو أمر خي خاطب فحز زلكا بتنع شو سي تحجوس كاس كتعقبهم تخل كل فاميلي تحجسوا الصحاب عبيتهم متزامتي ثم فاميلي ناتك خاز يوم تحجسهم كلهم زخلو زمن أمي الأخوان دام مرق أخي يخدو أحسن كامل أكسر أس لزيت هاي مالت أحسن أكسر أس يقولون إيه زلان يغني لنا ويزروا أقصانة أتو شامن بسمين بسم تخاثلتي كدسايران تبون تعملناي حتنوت كيزين نحدر زمن كونو لكم ناتو منهو زخباركم تخلتي مدب كدي سايدان هيلو مزنبرة مدبنا عبزازي منا لنا بخالق مدبات كسار نرهب سلام كنا